عالم دا اولا، رب العالمین۔ والعاقبۃ للمتقین۔ وجنت للموحدین۔ ناچیز صلوات، سارے پڑھو عبادت۔ پاکاں دی پاک دائی جناب فضہ سیداں دے دروازے تے آئی تے ملیا کیا ہے؟ حبش دی شاہی چھوڑ کے فضہ آ در سادات تے ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، جیڑھی عزت فضہ کوں ڈھئی ہے۔ کیا بات ہے، تہاݙی زندگی میں۔ بسم اللہ۔ آہدا پیاں پاک رسول نے دھی سݙیا، حسنین دی ماں بݨ ڳئی ہے، جنت دے کھاݨے عرشاں توں فضہ منگویندی پئی ہے۔ کیا بات ہے، انہاں ہتھاں دی خیر ہووے، ہتھ مولا رضا دی زری نال مس ہوون۔ سرتاج انبیاء کا پیارا حسین۔ جی بسم اللہ۔ میں نوکر ہاں، بسم اللہ، میں نوکر ہاں، بسم اللہ، نوکر ہاں سید۔ بھلو بھی، بسم اللہ۔ سرتاج انبیاء کا پیارا حسین۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں بسم اللہ کراں، میں نوکر ہاں، چل ڳیا۔ بسم اللہ، بسم اللہ، مولا رنگ لاوی محسن۔ سرتاج انبیاء کا پیارا حسین۔ پرسوں 10ویں محرم ہئی، پرسوں جیڑھی گزاری نے، 18 جیٹھ ہئی۔ بسم اللہ، میں نوکر، میں نوکر۔ ہو روتے ہیں دنیا میں گلفام اس لیے، ماں دی ملکیت جو ہے، کائنات دے وارث جو ہے، دریاواں دے مالک جو ہے۔ قدموں میں تھا بہت پیاسا حسین جی۔ واہ بھائی، نوکر چاچا، بسم اللہ، میں غلام ہاں، بڑی منظوری والی، میں نوکر، نوکر چاچا سلام، بسم اللہ، نوکر، نوکر ہاں، مولا رنگ لال۔ ہو روتے ہیں دنیا میں گلفام اس لیے، ماں دی ملکیت جو ہے، کائنات دے وارث جو ہے، دریاواں دے مالک جو ہے۔ قدموں میں تھا بہت پیاسا حسین۔ واہ بھائی واہ، بھلو وے ہائے نوکر بھائی محمد حسین، مولا رنگ لاوی، میں ہزار دفعہ آکھاں، مولا چاچا گلزار، مولا تینوں صحت ݙیوے۔ اکبر دا بابا حسین، سکینہ دا بابا حسین، صغریٰ دا بابا حسین۔ میں حسین دا ناں چایا ہے، جیندی بھیݨ 70 قدم تے سر تے قرآن چا کے آہدی رہی ہے، کمینہ لمار میݙا ہکو بھرا ہے۔ واہ بھائی جی، کئی اباہلیں، کئی اباہلیں، میں ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، سید جو ہیں، بسم اللہ۔ بی بی آہدی ہے، کمینہ لمار، میݙی ماں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہے۔ نوکر چاچا، نوکر چاچا، نوکر چاچا، ہزار دفعہ آکھاں، کئی اباہلیں۔ بی بی آہدی ہے، کمینہ لمار، ایندا وال ترٹ ونڄے ہا، میݙی ماں ساری ساری ݙیہاڑ رووے ہا۔ ہائے نوکر جوانی بݨے۔ واہ واہ، نوکر ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں۔ بی بی آہدی ہے، زمین اچی آ، میں بھرا دا سجدہ ویکھݨا ہے۔ اݙوں میرے امام دی آواز آئی ہے، زمین جھکی آ، مینوں کسدا بھیݨ نہ ݙیکھے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی، ہتھ نہ ٻدھے کرو، ہتھ نہ ٻدھے کرو، نوکر۔ بی بی آہدی ہے، زمین اچی آ، میں بھرا دا سجدہ ویکھݨا ہے۔ اݙوں میرے امام دی آواز آئی ہے، زمین جھکی آ، مینوں کسدا بھاویں نہ ݙیکھیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ زمین دی آواز آئی ہے، مولا تیری مناں یا تیری بھیݨ دی مناں؟ او ابو تراب دی دھی ہے، توں ابو تراب دا پتر ہیں۔ میݙے امام دی آواز آئی ہے، زمین جیویں میݙی بھیݨ آہدی ہے، ایویں کر۔ ماتم کر کے آکھا جی ہزار دفعہ، واہ واہ، واہ واہ، ہزار دفعہ چاچا کائیو بال۔ زمین دی آواز آئی ہے، مولا تیری مناں یا تیری بھیݨ دی مناں؟ او ابو تراب دی دھی ہے، توں ابو تراب دا پتر ہیں۔ میݙے امام دی آواز آئی ہے، زمین جیویں میݙی بھیݨ آہدی ہے، ایویں کر۔ ماتم کر کے آکھ، ہائے حسین، او جیویں میݙی بھیݨ آہدی ہے، میݙی بھیݨ شام ونڄݨا۔ میں نوکر چاچا، بسم اللہ، اللہ زندگی کری۔ حیران ہو کے مجلس نہ سݨی کر، میں غریباں دا ذکر کلھا کرینداں، جنہاں نوں دفنایا ہی کائنی۔ او مسلمان، سݨاوݨ والے اڄ تائیں نہیں سݨیا، جنازہ محمد ہووے، بندے ست ہووے۔ واہ واہ، ہزار دفعہ، ہزار دفعہ، ہزار دفعہ۔ اچھا، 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 اچھا۔ جنازہ محمد ہووے، بندے ست ہووے، جنازہ بتول ہووے، بندے نو ہووے۔ جنازہ حسن ہووے، کفن ݙو ہووے۔ وطن آلیو، جنازہ حسین ہووے، چاوݨ والا کوئی نہ ہو۔ ہولے ہولے جاݨ کے آکھیا، اماں ویکھیا، میں زخمی کیݙا ہو ڳیا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھلو وی، بھلو وی، ہزار دفعہ آکھاں۔ میں نوکر ہاں۔ تساں دور دور توں مکاݨی مجلس چا ٻیٹھے ہو۔ کہیں 1 میل کرݨا ہے، کہیں 2 میل کرݨا ہے، کہیں 5 میل کرݨا ہے، کوئی او مجلس اچ مکاݨی آئے ٻیٹھے جنہاں شام ونڄݨا ہے۔ واہ بھائی، ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ۔ کہیں ایران ونڄݨا ہے، کہیں قم ونڄݨا ہے، کہیں شام ونڄݨا ہے۔ نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی بادشاہ دیاں دھیاں۔ کربل دی گرم زمین دے وچ بول اٹھیا، اصغر کوں دفنا کے آیا بھیݨ دے خیمے، سید مسافر کل بدن دے زخم۔ جی کراں، میں غلام ہاں، میں غلام ہاں، میں غلام ہاں۔ اچھا بابا، بسم اللہ۔ کربل دی گرم زمین دے وچ بول اٹھیا، اصغر کوں دفنا کے آیا بھیݨ دے خیمے، سید مسافر کل بدن دے زخم۔ صدقے، میں نوکر ہاں۔ راج رنا ای بھیݨ دی چادر کوں ڳل، پتر بیمار کلہا کے، غریب آہدا اٹھی ݙیکھ سجاد پیو مک ڳیا ہے، پتراں دیاں لاشاں۔ ہزار دفعہ، واہ بھائی واہ، نوکر ہاں۔ راج رنا ای بھیݨ دی چادر کوں ڳل، پتر بیمار کلہا، اٹھی ݙیکھ سجاد پیو مک ڳیا ہے، پتراں دیاں لاشاں۔ آواز آئی ہے، سجاد جاڳ، بابا ملݨ آیا ای۔ اللہ تہاݙی زندگی کرے۔ اکھاں دا وضو ہو ڳیا۔ آدم توں گھن کے خاتم تئیں، خاتم توں گھن کے قیامت تئیں، اس لوح زمین تے ہر آوݨ والا انسان مشکور ہے، ممنون ہے حسین دے احسان دا۔ چشم بددور میری توقع توں مجمع زیادہ ہے۔ میں چاہنداں کہ جیں مقام تے مولا حسین دا نقش موجود ہے، بآواز بلند صلوات پڑھو۔ صلوات اتنی بلند پڑھو، اتنا حسین تہاݙے ذہناں دے وچ بلند ہے۔ مولا رنگ لاوے، سوا غم حسین دے کوئی غم نہ ݙیکھو۔ بڑا سوہݨا استقبال کیتا ہی۔ میں جناب نوں ہک ݙو رباعیاں سݨاوݨا چاہنا۔ ذکر حسین ہر ویلے نواں ہے۔ توجہ کریندے ٻیٹھے۔ آ لنگر وی کھا، نیازاں دے خرچ ݙیکھ۔ توجہ کریسو، مولا رنگ لاوے۔ آ لنگر وی کھا، نیازاں دے خرچ ݙیکھ۔ دنیا تے کتنے ثبوت ݙیندا ودائی حسین۔ مہنگائی وی عروج تے، ول وی زوار ݙیکھ۔ آدم دے کتنے ٻال پلیندا ودائی حسین۔ آہا، کیا بات ہے۔ سارے جواب ݙیو، بسم اللہ۔ مولا رنگ لاوے۔ علی کا زیب و زین زندہ ہے۔ مہربانی۔ علی کا زیب و زین زندہ ہے، فاطمہ کا چین زندہ ہے۔ نہ پوچھ ان بے زباں کتابوں سے، جب سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ کیا بات ہے، مولا رنگ لاوے۔ جیڑھے آہدن جناب عمران کلمہ نہیں پڑھیا، میں ݙساوݨا چاہنا، جہاں میں 14 ہی معصوم ایسے ہیں۔ نیاز حسین، مولا رنگ لاوے۔ جہاں میں 14 ہی معصوم ایسے ہیں، جن کا سبھی رسول احترام کرتے ہیں، مگر خدا کی خدائی میں ایک ابو طالب ہے، جن کو یہ 14 سلام کرتے ہیں۔ کیا بات ہے، انہاں ہتھاں دی خیر ہو۔ ہک نعرہ سݨاؤ، سارے جواب ݙیو۔ مخدومہ سیݨ، چاچا غلام حسین، مخدومہ سیݨ، بزرگ، بسم اللہ۔ مخدومہ سیݨ، طاہرہ سیݨ، معظمہ سیݨ دا قصیدہ۔ اس توں پہلے ہک رباعی سݨاوݨا چاہنا۔ صلوات ایسی پڑھو، جنت واجب ہو جائے۔ خدا دا اپݨا اصول ہک ہے۔ توجہ ہے۔ خدا دا اپݨا اصول ہک ہے، زوار حاصل اصول ہک ہے۔ توں چار دھیاں یا 40 آکھیں، قسم خدا دی بتول ہک ہے۔ آہا، کیا بات۔ واہ واہ، کیا بات ہے۔ میں راضی ہو ڳیا۔ مولا، بسم اللہ، میں نوکر ہاں، بسم اللہ، بسم اللہ، میں نوکر۔ سارے، خدا دا اپݨا اصول ہک ہے۔ میں وت آہداں، خدا دا اپݨا اصول ہک ہے، زوار حاصل اصول ہک ہے۔ توں چار دھیاں یا 40 آکھیں، قسم خدا دی بتول ہک ہے۔ ایں سیݨ دی عظمت تے قصیدہ سݨاوݨا چاہنا۔ انشاءاللہ، کل انشاءاللہ موضع سپراواں دے قطعے میں حقیر ہی پڑھنا اور ملک دے نامور ذاکر ہی ہووݨن تے قصیدے اتھے ہور نویں سݨا ݙیساں۔ ہک قصیدہ معظمہ سیݨ دا سݨاوݨا چاہنا۔ ہک صلوات ایسی پڑھو، جنت واجب ہو جاوے۔ اے رب نے رتبہ بݨایا ایسا بتول دا۔ تہاݙے ماحول دا قصیدہ۔ ایسا بتول دا رب نے رتبہ، بڑے عرصے توں بعد تہاݙے چہرے دیاں زیارتاں ہوئیاں۔ پورا ملک ہے میرے مولا دا۔ ایسا بتول دا رب نے رتبہ بݨایا، ایسا بتول دا رب نے رتبہ بݨایا، سارے، رب نے رتبہ بݨایا ایسا بتول دا، رب نے رتبہ بݨایا ایسا بتول دا، رب نے رتبہ کیا بات ہے، انہاں ہتھاں دی خیر ہووے، ہتھ مولا رضا دی زری نال مس ہووے۔ بتول دا رب نے رتبہ بݨایا ایسا۔ رب نے رتبہ بݨایا۔ انہاں ہتھاں دی خیر نا۔ ایسا ہنر آوے۔ رب نے رتبہ بݨایا۔ ایسا بتول دا عرشاں فرشاں تے ہویا چرچا، بتول دا عرشاں فرشاں، انہاں ہتھاں دی خیر ہووے۔ چرچا بتول دا۔ عرشاں فرشاں تے ہویا چرچا بتول دا، عرشاں فرشاں تے ہویا چرچا بتول دا۔ شرم حیا دی ملکہ بݨ کے اے دنیا تے آئی۔ شرم حیا دی ملکہ بݨ کے اے دنیا تے آئی۔ بابے دی ماء بݨ کے ایسی رب نے شان ودھائی۔ عرشاں فرشاں تے نگری ہی رقبہ بتول دا۔ سارے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سارے، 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 تہاݙی زندگی ہوون، تہاݙی زندگی ہوون۔ رب نے رتبہ بݨایا ایسا بتول دا، رب نے رتبہ بݨایا ایسا بتول دا۔ رب نے رتبہ بݨایا ایسا بتول دا۔ رب نے، مخدوم سائیں دی عظمت ݙساوݨا چاہنا، پاک سائیں دی عظمت ݙساوݨا چاہنا۔ میری مخدومہ کتنی سائیں لجپال ہے، کتنی سخی ہے۔ رب نے رتبہ بݨایا ایسا بتول دا۔ ایندے نام دے چاوݨ لئی ہر وار عبادت ہوندی۔ ایندے نام دے چاوݨ لئی ہر وار عبادت ہوندی۔ ایندے نام دے چاوݨ لئی ہر وار عبادت ہوندی۔ ہر پر ایندے منکر تے اللہ دی لعنت ہوندی۔ عزت ہو۔ آہا، آہا۔ سارے، کیا بات ہے۔ حاصلہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ سارے دا پروگرام ہے، شعر وت سݨاواں۔ تو بسم اللہ۔ سارے، سارے۔ ایندے نام دے چاوݨ لئی ہر وار، سید، ایندے نام دے چاوݨ لئی ہر وار عبادت ہوندی۔ ہر پر ایندے منکر تے اللہ دی لعنت ہوندی۔ عزت حوا مریم دی صدقہ بتول دا۔ مولا نیاز قبول کرے۔ بھائی محمد حسین، اللہ تیری ٻچی دی زندگی کرے۔ دھیاں بھیݨیں دے پردے سلامت ہونے۔ جناب نوں شعر سݨاواں، حلالیاں موالیاں دے ہاں ٹھر ونڄن۔ عزت حوا مریم دی صدقہ بتول دا۔ عزت حوا مریم دی صدقہ۔ عزت حوا مریم دی صدقہ بتول دا۔ ایندی پاک دہلیز اتے سلمان بخاری آکھے۔ ایندی پاک دہلیز اتے سلمان بخاری آکھے۔ ایندی پاک دہلیز اتے سلمان بخاری آکھے۔ پاک نبی دی دھی دی عزت تے سردار آکھے۔ دنیا جھکدی ہے پئی کعبے، کعبہ بتول دا۔ بسم اللہ، کیا بات ہے۔ راضی ٻیٹھے؟ ہک سطر بزرگاں دی، اپݨے ݙاݙے استاد بھٹی صاحب دا قصیدہ، اساں انہاں دیاں دعاواں نال جیندے ودے ہاں، بزرگاں دی دعا نال۔ میں سائیں پورا قصیدہ سݨینا، مولا تاں رنگ لاوے۔ ہک ٻانہی دا بار بار حکم آئی پچھلے سال، او قصیدہ سݨاوݨا ہے۔ میں آکھیا، میں جناب جݙاں تیری مجلس ہوئی نوکری ݙیساں۔ تے میرا دل ہے قصیدہ بھائیاں دی فرمائش دا، تہاݙی فرمائش دا، بزرگاں دی یاد ہک سݨاوݨا چاہنا۔ صلوات ایسی پڑھو جنت واجب ہو۔ اے تہاݙیاں دعاواں دا صلہ ہے۔ نہ ذاکر دی کمال ہے، نہ مومن دی، اے سائیاں دی لڄپالی۔ سارے۔ کیا بات ہے، مولا رنگ لاوے۔ واہ واہ۔ جیویں تہاݙا معیار ہے، جیویں معیار ہے۔ علی۔ واہ واہ، کیا بات ہے۔ ہتھ مولا امام حسین دی ضریح نال مسح ہووے۔ نعرہ ٻیڑی والا نہ سݨائے۔ واہ واہ، ہݨ ٻولے ہو سارے۔ کیا بات ہے۔ مولا رنگ، بسم اللہ، مولا نیازاں قبول کرے۔ کیا بات ہے۔ جھولی چا کے دعا پیا کرینداں، اللہ میرے بھائی غلام عباس نوں حیاتیاں والا ٻچڑا عطا فرما۔ بھائی محسن، بھائی محمد حسین نوں حیاتیاں والا ٻچڑا عطا فرماوے۔ چاچے گلزار دیاں جو پریشانیاں ہن، مولا دور کرے۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلالی سݙاوݨ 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 حقدار نہیں۔ او حلالی سݙاوݨ حقدار نہیں۔ جیندے دل وچ علی دی ہی بلا کوئی نہیں۔ بسم اللہ۔ سارے۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی بلا کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑا ہیں، جے، بسم اللہ، توں کمی کھڑا ہیں، ول حرامی جو ہو گلا کوئی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، پیر مولا علی۔ نعرہ تکبیر۔ میں نہیں پڑھدا، چپ تاں کر، نہیں پڑھدا۔ واہ واہ۔ چپ چپ۔ سارے۔ ہکا محمد دی ہے، جینوں راضی نہیں کر سڳیا۔ جیڑھے رووݨ آئے ہو، رووݨ آئے ہو، بسم اللہ، بسم اللہ۔ ہکا محمد دی ہے، جیندی قبر تے سیدزادہ دھپ ہی دھپ ہے۔ چاچا غلام حسین ہے، او مظلوم ہے، جیندی قبر دا نشان ہی کوئی نہیں۔ آ میرے نال رل کے عبادت کرو، بی بی زہرا دا دشمن تے لعنت کرو، روندی دنیا توں ٹر۔ جی کراں، جی کراں، جی کراں، جی کراں، بسم اللہ۔ روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی، روندی دنیا توں ٹر ڳئی محمد دی دھی، جیندا اڄ تائیں اے روضہ بݨا کو۔ اچھا، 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 میں ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، بسم اللہ۔ میں نوکر چاچا گلزار، میں ہزار دفعہ آکھاں، آ میرے نال رل کے عبادت کرو، بی بی زہرا دا دشمن تے لعنت کرو، روندی دو، ہائے غربت، اس توں وݙا مصائب۔ محمد دی دھی، روندی دنیا توں۔ بسم اللہ، بسم اللہ۔ جیندا اڄ تائیں روضہ بݨا کوئی۔ کل علماء دی فاضلہ بی بی جݙاں حق منگݨ کوں ڳئی ہے، تخت دی مالک تخت دے سامݨے ٻہوں دیر کھڑوتی۔ میں غلام ہاں، میں غلام ہاں، میں غلام۔ اچھا، اچھا، میں نوکر ہاں۔ کل علماء دی، اچھا، اچھا، میں ہزار دفعہ آکھاں، کل علماء دی فاضلہ بی بی تے جݙاں حق منگݨ کوں ڳئی ہے، او تخت دی مالک تخت دے سامݨے ٻہوں دیر کھڑوتی۔ صدقے۔ جیڑھی ثنا توں ببے نے لکھ ہائی، او ٻہوں دیر پڑھیندی رہی۔ ہتھ رکھ حسنین دیاں چوٹیاں تے، بی بی خاک اتے ٻہہ۔ ہزار دفعہ آکھاں چاچا، بسم اللہ۔ جیڑھی ثنا توں ببے نے لکھ ݙتی ہائی، او ٻہوں دیر پڑھیندی رہی۔ ہتھ رکھ حسنین دیاں چوٹیاں تے، بی بی خاک اتے ٻہہ۔ دھی محمد دی جھݨکا جھلیندی رہی، اپݨے بابے دا لکھیا وکھیندی رہی۔ پرزے تھی ڳئے سند دے چݨے۔ نوکر، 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 نوکر۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ میں ہزار دفعہ آکھاں چاچا گلزار، بسم اللہ، بسم اللہ۔ دھی محمد دی جھݨکا ہاں جھلیندی رہی، اپݨے بابے دا لکھیا وکھیندی رہی۔ پرزے تھی ڳئے سند دے چݨ، اس توں وݙا مصائب کوئی نہیں۔ پرزے تھی ڳئے چݨیندی رہے، پر ہے ظالم کوں ہاں حیا۔ روکیا تاں اڳلا ویݨ سݨاوݨا چاہنا، زندگی دا پتہ کوئی نہیں۔ میری سئیں رو کے آہدی ہے، میں محمد دی دھی ہاں، نہ میکوں ستا، میں کھڑوتی کݙاں نہیں، نہ میکوں کھڑا۔ اچھا، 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 تے کربلا بݨ ڳیا۔ ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، میں محمد دی دھی ہاں، نہ میکوں ستا، میں کھڑوتی کݙاں نہیں، نہ میکوں کھڑا۔ عرش ہل ویسی آ نہ توں میکوں روا، ہائے غربت، نہ توں میکوں روا۔ میں جو کلھی ہاں میݙا ہاں بھرا، اڄ کوئی میݙا بھرا ہووے ہا۔ اچھا، کر لیا۔